فرمانبردار هوندين ته فائدي ۾ رهندين. منهنجي لاء ڇا حڪم آ اما؟ اڄ کان پوء توکي منهنجي لاء هي ڪم ڪرڻو پوندو. ڇا اهو توکي منظور آ؟ جي اما، قبول آهي. ٻيو حڪم؟ ۽ ها قاسم، ڳوٺ جو رخ نه ڪجانء، ڇو جو تنهنجي لاء هت اڃا مسئلا ختم ناهن ٿيا. جو مهرارو ڇورو هاڻي تون پنهنجي ڳوٺ لڪائي ويهارجانس، منهنجي اجازت کان سوا نه ڪڍجانس. جي ميهر ٿوري به ترپر ڪئي نه، پوء هن ميهر واري ڇوري کي اوٽي ڇڏينداس. جي ٿوري به تو شيطانگيري ڪري هن کي ٻاهر ڪڍيو نه، ٽڪن وارا ڏنڊا هڻندوسانء. تو مان اها اميد نه هئي سانول. مون کي خبر نه هئي ته تون پنهنجي ڀاء جي موت کان پوء ايترو ته ڪمزور پئجي ويو آهين جو تو مون کي استعمال ڪرڻ شروع ڪيو آهي. بس ڪر چاڪر خان، بس ڪر. هن کان وڌيڪ مان توهان جي چورن جو زهر برداشت نه ڪري سگهندس. پنهنجو سانول ڪيترو ڪمزور آهي. هاڻي توهان سڀني کي معاف ڪري ڇڏيو. ڇو ته کاري پاڻي جا کوهه ۽ منافقن جا روح ڪڏهن ڏٺا ناهن. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.